هذا في القرايه ميل غارسيا كرو قادا كرو قادا نيكي هولي هوغي اها الماضي الريالو محل وسمي ما قرني انا ماشي كر كلي هدي لا خري ولا حال وسمي هلا شي القرايه هولي هلا غارسيا هنو سو شيغا الماضي الريالو وخي لو سمي مسوي خيسو روايه يا تشيلتان ام باي اهيدو كوان حيوانات اي اساق ايو وخ كغه قني وعن مالين يا اوغياران اوغياران قولي ما فيوبا اساقو قولي ما فيوبا ور اساقو هولو ما فيوبا اوغياران وحنا لو سمي ما قرنا علي يغا ديي جيري ان ابر غديري ياب قال يغا ديي جيري وانا لا فرحمي وانا لا فرحمي ربي ديي جيري اوغا والا سو فرحمي ايا مالا ادو شير غريا مالير غارسيا وحان الا هدا امين لا احي وان قالن لا احي عقلي غلا كدا دغلا هذا لبا او كو هبلي هولي هوغي وان دي دغيسين دونو يو سكري احمد سكري ساكن هذا لبا او كو هبلي اي او لقلا يحي وا لقلا يحي وا قالن لا يحي وربل شير غريا ادو شير غريا مالير غارسيا قراو محان دي كوغو شيغي سكري ساكن iyo kuwan hargeysa inta ka yimaada muqdisho yimaada soomaalinimo uma socdaan dadnimo uma socdaan sharaf uma socdaan waxay u socdaan inay umada soomaaliyeed kala gaabiyaan oo kala jabiyaan bis ay u socdaan baan horey ku sheegay maanta la idin qiraya marka maanta la idin cadeynaya qof walba oo ii doora oo magaalada muqdisho jooga uma joogo dan umada soomaaliyeed wuxuu u joogaa baab inta iyo halaynta iyo fuqsiga magaalada muqdisho lagu hayo iyo dhibaatooyinka dadka muqdisho lagu hayo inuu u joogo ayaan idin cadeynaya barnaamijka aad u sheer garay barmeel der garcia kor qaala waxba soo baxay waxa soo baxay ayaan rabaa inaan anigu aqliyan ku ogeysiiyo oo adiga ku sheego oo aan ka dhaadhiciyo hooyay hooyay xalay markii la soo daayo waa hadlay laakiin sikiriya ahmed saatin ba ka daba hadlay oo ah horgal horgal muusa shaani muqdisho u joogay ah okay sekiriya ahmed saatin intee in la eega oo dada oo muqdisho jooga ayaa ku fikira maxsuumad qanaad mid qanaad laakiin walu sheega anaga waxba qarinno hadda ku sheegayna faraha ka saareena barnaamijka sheer garee aad u sheer garee meel dheer gaarsii hooyay hoogay war ba ka soo baxay warkiisina warba ka daba yimid waxaan ku sheegaa sikiriya ahmed saakin oo la qira waa la qila yahay waxa hooyay ku hadlay ayuu la qila yahay wa qaadan la yahay macnaha he can't take it hooyay hoogay marka hadalkaan waxa ka keenay ayaan rabaa inaan ku soo talaarixiyo dagaha ka sii dhibin ba dadka dagaha ka sii dhibin hadii lagu soo bacaarshay dadka dhagaha ha kaga sii matagin xaqiiqada waxay tahay odaygan ugu yaraan alaba sunta li sheega ya xaqiiqada waan rubiya kama dhibcaanka meesha aysan dhaafaynin meesha ma dhaaftada ah oo odagu dal ku yiri waxaa la yiri duqsigii fuud kulul ayuu dabaashaa odaygii warkaasaa kasoo yeersiiyeyba anigu isma lahayn hebel baa muslimaya hebel ayaa muslimaya isma lahayn irsamaalaa baaba ayaa isma lahayn irsamaalaa dhismay oo xoogaysanaya oo jabuuti hargeysa iyo muqdisho haysta ayaa maanta tani ka soo yeelaysaa anigu waa qaadan waayey maskaxdayda waa geli weysay sheligayna maahana waxay geli weysay kuwii irirka ahaa ee loo doonayay maskaxdooda iyagana waa geli weysay ee bal horta intaana war kale kuu gelin ila dhegayso barnaamij kale sheer garee like tara garac like ta garac kor qaad ha loo geeyo hooyay hoogay fariintaydaan u geeya ha loo geeyo qofkii haysa xitaa beejkiisa waa u diri kartaa cagahan ka garaac rabaa
والله وبالله وطلاه قفبا الله أدوان صديما ما قلت جدين وأدوان صربا إباها لك أبير أشار كرايا أجيا أجيا هلو جيا لايك تسارا لحنا يلا وقفا دوك قال أدوان صربا لما بقول ودين كرتان لما بقول هدا جيسان هو لي هنغري ويؤتى جيسا هلا شار كرايا سكريا أحمد ساتين هل كان ربعين أفرين وقال لكم يقوى الله متكا إيدوركا مقالة مقدشة جوغا يقنا وحان ربعين كربونا ويين وأفر بطريقة إنا بف قصير في المقدسة في أبجال لو حلاها قعبة إذا كيا لي وحد حرق على خيسان ورأبجال اسمعوا حولكم متيران حسن الشيخ محمود نوحة أطالة فتوين أي أطالة الله صورة والشركة رأي برنامج هذا الشركة رأي ملير جارسيا فرق هذا هو ما أنت حمل كذا حكاية القائلين يا وجدري هو الشري سبوا كرينا حسن الشيخ محمود إلها ووضعنا وجدري والله يستعمل إلا كعنايو هذا شهر قرية مالية جارسية وحد لديه جيسان إسان سكرية أحمد ساتين من اللي إله هذا وخرقل خرقل دلائعه وعن هذا الكيس إذا المقاشين دونه حب تكدم بيسانا عن ذي الشيء دونه شهر قرية الله يتسارع قصوا يا أهبل سلطان سبانيوني وغيرا المركب سؤال أيان قرر إلا كويدي وحان حصوصنا أحمد قدني أيدي الشباب سميين إنو هرقيس كلها أفر ناغور إي أفر قناعسي أيو هرقيس كلها حقيقة أدنو أدلاء مغشان مغانا حتى سكرية أحمد ساتن بحو أنيق إيه شيئا أو أديق كون شيئا أو أندقى هاقا مرقاتو وقدقى إنو أفر قري إيه حنتي إيه دكام كله إيه مقالة هرقيس إلا ديقيس ورقا دا إلا دور سفي عن دور دقى هاقا كان أنكو شبئ أفر مهرضات أو بسنسا يقوليو إنو هرقيس كله يهي أو سكرية أحمد ساكن أو هايو معقولنا أيسان أحاين إنو هولي هولي ما تجيره هذا أما أفكيس كسوا بحضو هرقيس واد دك مكة مدا قلوينا هسوا مالي معقول ما هوي كدك ويسي والك وايه أوكي سببت أقولك لا يا هاي هنت دبا من كان أقولك لا يا هاي لكن هولي هولي ككان تي وركني at least ولا دبي at least أبغى إسقى أول دبي يبى كرسي لسوف نسي سوور لقى هاي وسوور دبي س يقول لقى هاي لسوف نسي بركز حاجة يا حاجة أنت اللي يستعجى فامر العشرة أسأل لي هذا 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 لباتي أوجستين هوك يبا يبا لام بلبا أديك اللي جري هوجي يا هوجي دابا أمدكنا هوجي دابا أمدكنا شرفنا أمدكنا تنتان كوشي يا وحي لبيه تري وانا لو سمعي على كوسي يا ضيع أضيع at least ويران ولا سود بي وربالكو صعو وحصو صعو هذا ايه وبيجا يا وين شير قرية الله يكتسارة قروق هذا قروق هذا قروق هذا ما انت حقا بلياني انيقا حقا كو حق ليا ما انت قروق هذا شير قرية الله يكتسارة اوكي هانتين مقدورتا يا قناع سيبون سوماليا السودان كو كلها يا سودان واكو اقلاي والله مقصبي والله مدبينو ويا وقرن السلطان كوالا قصبي قصبي كل قصي إن وركا يراهدو للعيال على قصة حري مال والبال قصة مري أذاك سقو قفلن وهذا اللوسو نيمي أمير يا زور استعجي دبنا وام تجي سكرية أحمد ساتن وحول عدينا يا إن سكرية أحمد ساتن يا هاي نين مقدسة وجوبي دبنا دابية يا تبعتلا يا أخلاق درر دلك يا دتك الصومالية لغو حيو منك يكون هاي بس سكت جواب دورة وحاصل لا يا هاي سكرية أحمد ساتين كهذا صار وهذا يك وكب لهم بمجال هذا ممكن تشوفه وكيلنا وحقه أهولي هوي هدي دولته أي قلبنا تي أو هذا الكاسير وكوه الله رقابتي أو مضلا لوجد بعيا أما قبيلة لوجد بعيا اللي يري أنت عشان يسكن بح هولي هوي وقرن دمس وتريتر وإن لعليا عدالة أقوم غضا ما دام أمر قاتكية هاي نك اللي يلا هذو سكرية أحمد ساكن أقول سؤال نقض سكرية أحمد ساكن
سكريا أحمد ساكن بقول الله مدا أيا وحي جوغان مغالدة مقدشو بقول الله أو إساقة أيا جوغ بقول الله مدا أرما با جوغتا غير مقدشو وحان لايها وار إنكو إسكو طوبان ما إسكال تحساري كرتان إي دورك إذي كده حجرا إي أرما دا إذي كده حجرتا وار لك تليك أدرا أنا هو حساس على التبع والله وبالله وطلعه منك عاد استراحة الصومالي نما كتير تأي دورة أي مقدشة شورة دين تلقى إسلام وعلي وقاق كوات والنجاسة كوات أكو حيثة أكتغ أغلب وعورك حيثة قبل كبنادر إيا غير مقدشة أنا هو حقيقة كوشية هادات غير مقدشة هاي هارال كي قاعد أغلبك كنت يحقق كل شيء. سكرية أحمد ساعات المقدسة تهرجيسة هرجيسة المقدسة المقدسة تهرجيسة أيوب جوبي تري. وحوجي تري جوري عبد حاشي. أنت جوري عبد حاشي كتيرتا. ورجع على سوق أبطه الرصاص على وراكر وكر. هولي هولي إن ولد دبي هذا لك واحد ككير ولد دبي يوم بس كحدي سبدري. أنا هتقولوا تيجي شيء غير هذه عن لقاس بين دمان تودو حيدور إهرجي سكيس سوتشير هذا عن سيدا نيكان لقاس بينه سوماليا بركة يالن ما يسوع وحولق اللقيا هاي سكرية أحمد ساجن وحولق اللقيا هاي مانتا هذا الكهولي حولي كصوبه أوليا هاي هنتي بعنو حيا هنتي مقولتا بعنو حيا أحمد مذوبي يهو أحمد أحمد علي تري كي إيشي كي أشوفك أحمد قولني يعني كلي هذا هولي هوجي ما هي مانت ديفرنسيو إسلامان مقو عطى هذه مرة مقو عطاتي إن أحمد قولني يهولي يسكرية أحمد ساتين أي سيميين فكر كي أحمد قولني أو نو إنه حرم مقدسه كله جو مرنا هرجيسة تجيو مرنا وحمر تجيو مقولات هذه نينك هاس كريه أحمد ساتنا وكنت أو مجالد مقدسه لجاي يبرارك أو عدا يستي عاو أو عدا يستي دبعتذا أو قبل كبنادر أو قبو ومدة الصومالية أي قبل كبنادر يدولة الصومالية قبل كبنادر وحكا قبض عنو خرام وحانو ده هاي ورقف ورباء يدور أو مجالد مقدسه شوجا بوك هالو صقر وحو قبتر هالوغاد بوك هالو قر ان نفسوبت امي قال الصبح كو وحا لاغا بلاابي كرا قف كا سسبكتيغا الا تونسيا اي دور او دن مغالده مقدسو هالو اوغاد قابك او نول يحي يا ميشو كو نول يحي يا عيد او كو نول يحي دمين هالاغا نو هدالني دعاينو دمين لو وايو ور انت اونكا هالو اسحان ايدي ما هيان سو سكرية أحمد ساتين معها نكي دبال دقيلة قبل كوهوي قلبات مقالة مقدشة وقوله لنكري سو إساقا معها ما أنت لا هرقيسة جوغا إيه آمين سن إن بدأ يلول كتاتك صوماليا دي توب يلا سيو نكا آمين سن صوما وقال الله فكر كان سوكا لا آمين سن با مقالة مقدشة جوغا لكن حويل حوشو محاي قورتا محاي سكت قورتا محاي قورتا محاي سكت قورتا